waxa jira waxa yiraahdaan wasaa'il tahakkum qaabkay u maamulaan dunidatan iyaga intii tamartooda ah dunida rabbaa maamula subxaana wa tacaala laakiin iyagu itaalkooda iyo xooggooda siday u maamulaan aqoonyahankaasi istraatiijiga ah professor cabdalla nafiisi wuxuu leeyahay wasaa'il arbaca ayay dunida ku xukumaan afar shay baa keligood gacantooda ku jira ama inteeda ugu badan ay ku jiraan afartaa xadhig ayay dunida ka hogaamiyaan xadhigga koowaad waa silaax hubka dunida hubka ugu badan iyagaa soo saara warshadaha ugu waaweyna hubkan iyagaa leh suqa baamushtare hubka ugu tirada badan lana iyagaa leh dani waxay ugu jirtaa in dunida dagaalo ka socdaan dunida wada nabadi faa'iido badan uguma jirto haddana maadaama iyagu hubka u hayaan waxay isku dayaan inay xukumaan goormaa la dagaalami karaa goormaase dagaalku dhammaanaya yaa guulaysanaya yaanse guulaysanaynin yaa hub la siinaya yaanse la siinaynin yaa hubka laga iibinaya ku dagaal gelaya yaa isbeer baadka hubka laga haynayaayo dayaarada khaliyee dabaabada aan shaqaynayn haysanaya dunidu qaabkay u dagaalanto inta ugu badan waxay isku dayeen inay gacanta ku hayaan xuduuddaa cidda ka soo gudubtana waxaa la isku dayaa in la cunuqabateeyo ama la dilo ama aanay suurto gelin oo hubka kemikalka dunida lagama ogola iyaguse way haysanayaan hubka nukleerka dunida lagama ogola iyaguse way haysanayaan hubka caynkana lama ogola iyaguse way haysanayaan waayo iyagu waa labbi ruuxi bay soo arkaan waa dadkii mas-uulka ahaa idinkuna waxaatiin hayru mas-uulkii marka alwisaaya calaykum waa in laydiin taliya inta garaadkiinu korayo qadiyada labaad ay dunida ku maamulaan waa masalada loo yaqaano alkhaamaat the resources gacantooda waxaa ku jira labada khaamo ee ugu weyn dunida waa waxa shidaalka la yidhaahdo shidaalku waxaa gacanta ku haya hal shirkad oo weyn oo maraykan oo la kala burburiyey standard royal shirkad la yidhaahdaa jiray rockfiller nin la yidhaahdaa uu lahaan jiray oo dowladda maraykan ee u aragtay xooggeedu inuu xadadhaafay oo dowladdu lafaheedaba uga baqatay oo dabeetana maxkamadooda sare ay ku xukuntay in toddoba shirkadood laga dhigo dabeetana shirkadaha caalamiga aad hadda taqaanin waa the seven sisterska waxaa la yidhaahdaa waa standard royal oo la kala jejabiyey the seven sisters shirkadaha loo yaqaano oo maraykanku leeyahay ayaa dunida shidaalka sahamiya oo soo saara oo rara oo suuq geeya oo safeeya dad kale shidaalka masalan carabtoo kale iyo wixii la halmaala waxay ka helaan inta la cuno inta barjetka dowladda ah xataa investmentku waa inuu xaggooda noqdaa qoladaas lacagta wixii dheeraada iyaga agtooda waa in lagu invest gareeya shidaalka marka la yidhahdo dadku inta badan waxay u fahmaan kan lagu shuba un gawaadhida inuu yahay maaha wuu ka badan yahay shidaalka in 28 item oo dunida waxa ugu waaweyn ee la isticmaalaa baa laga soo saaraa waxa dunida daawo la sameeyo inta ugu badan shidaal baa laga soo saaraa waxa dhar la xidho polysters inta ugu badan shidaal baa laga soo saaraa waxa wax lagu nadiifiya ama wax lagu maydha ama detergentska la yidhaaha shidaal baa laga soo saaraa waxa fertilizerska la yidhaaha beeraha lagu shubo shidaal baa laga soo saaraa waxa besticideska la yidhaahda beeraha lagu buufiyo shidaal baa laga soo saaraa bal eh qalabkani hor yaalla hadda waxaa laga yaabaa caag iyo waxa kan inuu ka samaysan yahay ama kombyuutarkan horteeda yaalla caagag iyo qoraladay waxaanu ka samaysan yahay waxaanoo dhan shidaal baa laga keenaa yacni 28 item by productka ka badan shidaalka caadiga la yaqaano ninka shidaalka dunida gacanta ku haya macnaheedu waxa weeyaan dhaqaalihii ugu badnaa ee dunida iyo wax soo saarkeedii iyo resourcekeedii ayuu gacanta ku hayaa waa laga yaabaa maanta maraykan iyo kuwaasi shidaalka carabta inay ka maarmi karaan maadaama ay kii xajariga ha bilaabeen laakiin ma rabaan inay ka maarmaan oo dee dunida ugu taliyaan
شاينا شدال كو قادن يا جبان شدال كي قادن سي دنيا تكنولوجيا ودوتا وحي قادنيسو وينو يغو تاليان شي افراد اي دنيا او تاليان وا وخا لو يقانا الشرعيه الدوليه دنيا وحي وشيغن ان يونايتد نيشن لاغاميد نوقدو يونايتد نيشن نو خيدادن انغون با قانون كايو كسوخدا فيتو كايغا سوخدا iyaga ninka mid ah hadlayo wuxuu leeyahay mujtamaac dowligi wuxuu arkaa dowlkiinaasi inaa maariqiintihiin ama ka baxdeen xuduudii binaadamtinimada wixii dadka kala ka yimaado waa veto wixii masalixdiisa ka hor yimaado waa veto wixii uu rabaana waa inay fulaan wal qaanun dowli waxa la yiraahdaa ama sharciyada dowliga iyagu gacanta ugu jirtaa qodobka afraad ee dunida ku maamulan waxa weeyaan thaqafa ووحن ميديا لغت المامر دمانتي هدو تي في هدو راديو هدو انترنت هاي هدو جرائد هاي هدو مجلات هاي هدو فيلم هاي وحاس برودكت كاوغو بدن الدنيا دو ايدي ستا اما داوطا اما عركتا يغا سو سارا ووحن لو يغانا جامعات كا ويغا هقامية وكالجر كا وسترن كا ايدي ووحن لو يغانا يعني صف باور كا وحيدا دان اردن القوة الناعمة awood aanna marna kuu geysanayn waxna kaaga tageen bay idhaahdaan waa alquwa naacima waa lagu dili karaa iyadoo aan wax dhiiga ka daadanin idan haddaad rabto dunida inaad eegto siday u socotaa waxaad u baahan tahay afartan qodobba inaad aragto waxa intaa la socdaba inuu leenahay oo dhanka kale ah haddaad quwada aragtay ma niqaati dacfina waa jira وهل أن ننكع يا مرايكن يا يوروبيان تدبر صعدة سيفلايزيشن كودي حضارة دو ديكلانيشن باكو صعدة قمة دي وي قاعدين فورر كي بلابين يجوا حكود دالي ين فورر كوينا نو سلوب نقا آد ستيب مدا مدا دو دهرايا ين أنا نقانين متسدا سينو نقضى على الأقل قرون صعن كرا كو وحب بربري وحاول يقانن فاليوسك القيم أو الأخلاق دوني دوار دوي سروال كتشينيس كأي حرية دوسك معنى هاي كوكا كولا هي عدالة دوسك أركتبا هاي يعني وحلو أركي أمم كدوني دا حرية دوي يالي دادكو ينو حر نغضا أمم كدوني دا عدالة دوي هقامين دادكو ينو يالي يعني عدالة بين آدم تنما دو كورنا قانطو inuu yahay reer galbeedka ghazwi fikriya ay bashariyada ku sameeyeen waxaana loo arkayay inay maxay waxaas oo dhan iyagu hoggaaminayaan haatanse aragtidii dunida masalada ku saabsanayd way isbedeshay dhacdooyin dhacay daraaddeed xabsigii abu ghuraib loo oran jiray iyo guantanamiya wixii ka dhacay iyo afghanistan iyo ciraaq wixii ka yimi waxay abuureen إن بشرية الدنيا أي فهمته حرية دي عدالته سيدي لمودة يين أنا يهين values كي أول وسترن كله هستينو value غا إلاليو القيم إنو إلاليا إن أنا يهين هبوط القيم بايمي وحك الله كصاب بيري رقال بربر دوني دا يمي وقت شركات كي هو وين الدنيا إن بدنا كم دين أي كعدي بانك كي هو وين الدنيا إن أي كعين maxaa la yidhaahdaa dowladihii waaweyna sa maraykanka oo kale trillions dayn aynu ku jiro dhaqaale burbura aada u culus baa dunida ka dhacay dhowrkii sannadood ee ugu dambeeyey ay suurtoobi weyday cajsiga duwalka ku jira dhaqaalahooda in la dabooli karo oo sanad walba dowladdu trillions dayna ay qaadanayso waxa kaloo isbedelo dunidu ogaatay Rumsfeld iyo gruubkiisii markay wax weerarayeen waxay qaateen aragti oranaysa hubka ugu badan iyo xoogga ugu badan aan ku garaacno meelahaynu weerarayno askari badan iyaynan gelinin laakiin wax dhaqaaqa weyn la waayaa inuu dhulka la siinna taasi waxay keensanaysaa bay leeyihiin dunida inta kale inaynu farta ugu yeedhno iyana may suurtoobina cagsigay noqoto hubkii ugu badnaa baa la isticmaalay dhaqaalihii ugu badnaa baa la isticmaalay
أفغانستان شنية أفرتن دولدود بعد قال كذا كقريب قالي هو بحدوني ده اللي هي وأنا هين كون نكلير كي وباب قالوا شجعنا هين بالغوا استعمالي ومع ذلك واحد عضاتي شعوبته هذي مصرته هاي مؤمنة هاينا نجبين وحمانته قلادين أمل الرادعين هي طالبان يجرو بدل مدين لا قالوا هشيس يا وذا هذا لنا سمايو أركتيها سوى أركتيها إشيء جي أن دتك أقول يا هندا بابكم هو تخصصي لكن تام معنى هذا ماها إن جعنت وذا كبر حضي قيادة العالم ماها وين ديكلاريشنون بلابمي معنى هذا ماها إن دوني دفره هذا اللي جم روتشيو أي كبر حضي still they have the power ولي هي قط لنا يا محال أمركا دنكا كلامركا ينوقع عنه عالم الإسلام الدول كي كتشري حين قوم وين دول دقة قنعية شعوب تودا دولة دوحة الله يراها دولة بشي بلغو قيمية وحين دولة دوحة لغو قيمية المشروعية والإنجازات بين هذا دولة دو واحد لغو قيمية إنه شرعي تي إنه قانوني تي إنه بلشاد وارك تي إنه دولة دادي تي دادكو دادوينها يحكم تي إنه الراليكيين وواركيان وحييقو سمايستانين اي تي كالباد لغو قيمية نوحوهيان بالايدا الإنجازات وحي اي فلسي هورو ماركو صابسان وضن كي استقلالية دي سينا إلاليانا كسب سن تحقيق العدل الاجتماعي بلشدة هنا سيسمان ولا دقنته سيسمان أمام مشه كسب سن بلشدة قيم كي الدين هي مبادئ ده سطينا حفظ ده وإنجازات كدولة ده قبته كدولة كستة وبشر قيمين يوح قيمية مشروعية ده هنا دولة ده دولة حق ولا طهينا يدك أمام مشه إيه إنجازات كده عالم الإسلام الدول ككتير أنا لبضن بواي أدكتي إنه يكون ضوضان إنه يكون ضوضان بلشدة الرالي نقع هون كنتيو ومدى وحن وضالة وأدكتي إنجازات أي شيكتان وأدكتي وضن كاستقرار كسياسي عدالة ديسي اجتماعي هيد هورو مركيسي عيد شيكتان ما أنتو عالم الإسلام كتر سرنا ويرتي هدي لبرا الاركي واينا انجازات اما ديفلوبمنت وحصوصار يهور مرين نبقى واستاتيستيكس احسائيات اي سغيان واي دولة كود دودة وصوبا نكتو ميدو يدو عادي بن ادم كطموحيسة يعني دونستا بن ادم كلمة بروحين كرون دولة دان دوري دالقا عباني ما شرتو dowlad inta itimaado dadku wada satisfied noqonayo laptop haad ma soo leley waxaanu rabnay qabatay ma jirto oo tumuuxa bashar kalama lama buuxin karo doorista binaadamka laakiin haday dawladdu haysato wax statistics soo dhab ah mashaariic iyo horumarkii waxa ay sameysay way ku doodi kartaa inay tahay maxay dawlad xaq u leh taas waxay abuurtay kalsoonida shacabku u hayay dawladahoodu inay burburto ولبا انت وحالا سي سعطا مركي اي دولده عدين كاري وايان ان اي دادكو راليك النغضان او دولة سفا الشرعي دادكو راليك اي كتمي عد نقون كاري وايان اما انجازات كو دي سمين كاري وايان وحي اي هرم مريان لأركي كاري وايان اي مران كوباتي وحي اسكود بيان دولده اما ان اي دادكا بيانو شاقان بيانكو هرقيان انشيرين اما سي إن أي فرص كإيجا لجوب بدل كري سلمي قاسي نبضا إن دولة اللو بدلها ده وحقبا كرويدا إن أي جوتشيا أما سه إن أي ديدان إن لقى هضلا ملا تعبيرية وحقبا بلا أن تودا تبعت أنا وحيس كده يعني الحل الأمني عدي حاجة يجا صائقتا أما نجا هذا شه شال كاله إرهابي ويا حكم الإرهاب اللي صاره مدة القوة ذي وذي الشعوب توي كعضي مركا كعضي وحي لو يقانا الربيع العربي يوحي لنوعها بعد عي
لكن ين ولي خيوط قعنت هذا كما بحين ودبي وحو انقلابين الدوله العميقه دبي و ان سند دوك هليان دول كي خارجها تيارات كي اسلاميها بعد كم ميدانا عنفي كسي زياده سييني وحو الوا غعنك هذا الحل او غدغان وحي سويدين تله مركا وحيتي حاله ما العمل ما حين قبلنا هدي انه دي عالم كساس هو ايجي دولته مسلم كهنا ساس هو ايجي ما حل قبنيا شعوبت اسلامي جاهي بن ادم ككلي لم يديهين مركا وحيابا قار لغا ايغو صدح قضيه دود بهرتا الله ما دودكو صدح نوع بين نقدين نوع وأدد يائسين ومتشائمين ومستسلمين للواقع ضد قوستي ونلاش الرؤية السوداء أركتم مدوك له نلاش أينا وحبل بدل كرين إيا السيدة أين نهاية أين أقبل له وحكى الله قبان كرا مجرتب كلهم حال قبان كرا قال يسو تكتي مسلم وحبل نقوة ولأدد ملك لك الدعاء وحب مصر الصعدان الدنوى مدو آخر إنه سوينا يا آخر الزمان كي وياني تصعد الله فوفا يو هي لا هي دتك تنيا النار كلا سارا يو هل سكتشو قبي تاجي كحدا سين تبدان مركا يقول هذا وحي ترين ايان وحي هزائم دعي أنت جوابه ده لقول درستي أنت ميلاده الله شبيه أنت ميلاده وحكر دعاء مركان مسلم كوه كأركا أو قرى ما لها النقاط السوداء ما له إلا شبيه عدا وانا وح كأركا يا قرى ما لها مرقس وكم مغضية إمكانات كيس هايل كا لا بد أمرك وسكت دري مركا حقو دينا واركي كون ضعف جودي يشب كودينا واركي لا بد أمرك يسوق جينا وح مستقبل كأركا إنا وحب الله صبي كرنا هداد وردي كرتو سك وردي يا وردي كوكو ضاف وسؤاله كويدين يا وحويان هل من جدوى لما نقوم به وحنا إن ودنا ما وحنا كنا لنايا ما وحنا كسا جهود دنيوي وحنا كنا إنه بحنا إنه إن أي وح ينفع وح ثمارة وح مدائن كين كريان مركز توا إنه بارير بيربا طوفان با إلهي كوي تحامو ومريا بيليه مركا قوس بيتاقين كوح راس قروب كاللبات وقلان كنت المامي غراء الحالمون أما المتهورون وقلان رنك رواق عما أركان والريون يعني. Daydreaming by Kuchiran. In Kanat Kisia word is a megayo. Sifi anu mufahmin, waka ankuhare raisan. Sifi anu mufahmin, ulumta sharega. Sifi anu mufahmin, adawat kiakabka bulshel lobadalo, bina adam lobadalo. Ay bina adam had attained at the show. Ugoram hadubanta al ilmi shamin. A konda maestiran. و اه وحشره وحشره هداد سفي عنو فهمته وحد قران كرتا سيناريوغا احتمالات صوص عدين ولا ليت اقوم بادو باهنتي اه قابك وحلو بدلي وحيو باهنتي وحي نوران كرنا جروبك كاني وحي قاتين القفز الى المجهول ميل مدوبي ربانين يكون بودان وحن وحلا اكتما اهي أنقدر الرو وحن وح لوضي كرم ما هي أما كوا عكس جودة أو ما حي إلهي ودي سمك ورمي هي إنه إلهي عزيز هي إنه جبار هي إنه دنيو قعنتي سكوتشرت هي واقاس ورد قام بدن إلهي بروح بدليه أهلا نمركو رأي الله سبحانه وتعالى قرآن كفوحو كتل المامي إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم
ذلك بأن الله لم يكن مغير نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم. لبدنا يا ضحي تلماما يعني لبد الدنبا خير هدات كسرنا هنا خير كعاد ضادين إلا يتغير الأنفس ودعمه يعني شر هدات كسرنا هنا أنا شر كالرب حين إلا يوم حيدعه تغيير الأنفس فرح بن آدم كو وعقائد يوح الرميسية مواديده ما حوق يدقالها يوح كبحسن معها وإنسان كوح الله يسكوها يستاه قفك بن آدم كويان كدقالها سمية هوك سمية ميريا سمية وحن لشيغ يودا سمية إن وحن سمية وسو سيمبل لكن وحن يباهم تاي قفك إن لي سويتش كرايه قفك إن للرغو سيدو وحوارك يسيانا هين إن وحواركو بن آدم كوية وحي دوندو يسكوها يستاه أيضا تنوحي تلمامي سا أما اللي بدنا أيضا تنوحي تلمامي ينكو تغييرك إنه ممكن يوحصر تقالي إنه كي يبرشوينك أما حقا حون هاو سعطا أما حقا سن هاو سعطا تغييرك ممكن وحشوشين كراني ما شراء انتكاسات إن دبلو نغضيين هر الله سعطا لبدا واصورتك أيضا وحي شيء سابول شوينك إنه كراني إنه دبلو نغضان لبدا واصورتك أهد وحي شيغيسة إلهي إنو وحبدلا إنه كرتي بانطوي يضونا أفعاش بنا آدم كسيدة يسبدش تغيير الأنفسك بركدتكو يسبدلو نتعجتنا إنه يسبدلشو إذن وين لها لابلشو يسبدل رادين إيسا ووحيا به مكانيسم كما آليات يوحي وحلقو بدل إيينا إسكودة إيسا وكو همي إيسا إسبدلكو ماركا وسلوك بشري ودغم بنا آدم إلهنا سبحانه وتعالى ودما يسترى بشارو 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 هذه سفر لو قال جري برشد القرآنك حتى واحد كو برانيسا قرآنك إيو علوم تشريع هذا هذه كو أجوه قريكا إيو قوبت هذا شقو دوكسيغا أولانكا إي برشد القرآنك كريمك إيو شريع هذا إسلامك دروس تأو سيدة تحانها أوديو وحكامي ذا برشد القرآنك كريمك إيو هيقادة علوم تشريع هذا إسلامك تربية ده أولادة إيو لقد عربية هذا بس خورست واي سعطة هلا نهرو كان وحيفا فاهينا كل حريق نبرة الشاشة دك على مقطع هموجاني دكسيك الله إنك برشاد القرآن الكريم كان يعلم تشريعه إدار الهجرة.